بلوچی پلیٹ فارم یوٹیوب چینل۔ پیرزال و شاہین۔ کسہ کار نتاشا ڈلمار۔ رجانک اقبال زہیر۔ زمانگی گپے، وہدے کوپ تبک اتاں و کارچ و چمچہ کوہ و پٹاں رستاں۔ ہست ءَ یک زالے کہ آئی ءَ ہچبر شاہین نہ دیستگ ءَ۔ یک روچے یک شاہینے آزمان ءِ دیما برز بال ات۔ آئی ءَ جیڑت کہ من کمو دمے بالا کناں۔ آ جہلا کپت و نشت۔ شمئے ہیال ءَ کجا نشت؟ آ پیرزال ءِ گس ءِ دروازگ ءِ دپا نشت۔ پیرزال ءَ دانکہ دیراں شاہین ءَ را چم سک داتنت و گوشتے، الے، چونیں دگہ وڑیں کپوتے۔ آئی ءَ ایشی ءَ را کپوتے لیکہ، پرچا کہ آئی ءَ ہچبر شاہین نہ دیستگ ءَ، بلے کپوتی باز دیستگ ءَ۔ من کپوتے نہ اوں، وتی سرجمیں کد و بالاد ءَ پیش داراں، شاہین ءَ گوشت۔ اڑے بے سد، پیرزال ءَ گوشت، چہ تئی بانزل ءِ پٹاں گیشتر منی عمر ایں و من انچو کپوتے بگنداں من زاناں کہ کپوتے۔ اگن تو سدک ئے کہ من کپوتی آں، گڑا تو پرچا گوش ئے کہ من دگہ وڑیں کپوتی آں؟ شاہین ءَ گوشت۔ شر، کمو وتی سنٹ ءَ بچار، اے چوٹ ایں۔ کپوتانی شوک و تچکیں سنٹ انت، تو وتی ناکناں بچار۔ کپوتانی ناکن چو مزن نہ، وتی سر ءِ پٹاں بچار۔ اے درا شنگ و شانگ آں۔ رندگ لوٹاں، کپوتانی سر ءِ پٹ شول و لہم آں، پیرزال ءَ گوشت۔ آئی ءَ وتی ناکنچن زرت و آئی ءِ ناکنی چتاں۔ آئی ءَ شاہین ءِ سنٹ انچو کشت کہ تچک بو۔ پیرزال ءَ آئی ءِ سر ءِ شوکیں بل ءِ موداناں ہما وڑا رست کہ تچک بوتاں۔ بلے شاہین سک نگیگ ات و مونجا ات۔ اڑے، تو کمو دگہ وڑیں شاہینے نئے؟ دومی شاہین حیران ات و جستی کو۔ ہیر، ترا و اے باور ایں کہ من شاہینے اوں، یا ہدا تئی شگر ایں، شاہین ءَ پسو دات۔ آئی ءَ گوں ارسیگیں چماں گوشت، یا پیرزالی ءِ ہیال ءَ من کپوتی اتاں و انچوش کہ کپوتاں ناکن پر نیست، آئی ءَ منی ناکن چتاں۔ کپوتانی سنٹ چوٹ نہ آں، آئی ءَ منی سنٹ تچک کت و انچوش کہ کپوتاں سرا مودی بل پر نیست، پیرزال ءَ منی بل ءِ سر ءِ مود رستاں۔ گڑا اے ظالم الما نازانتینے بوتہ، دومی شاہین ءَ درائینت۔ ہمے دمان ءَ آئی ءَ چہ وتی بانزل ءِ چیرا شکے کشت و شاہین ءِ بل ءَ را ساری ءِ وڑا رست۔ نوں بچار، تو پدا وتی ہما دروشم ءَ ئے۔ پہ وتی ناکناں پریشان مبو، اے پدا رداں، آئی ءَ گوشت۔ من تئی منتوار آں، منی دوست، اولی شاہین ءَ گوشت۔ نا منی بیلی، اے چوشیں مزنیں گپے نہ ایں، آئی ءِ نوکیں سنگت ءَ گوشت۔ دومی شاہین ءَ گوشت، بلے یات بکن، اے دنیا ءَ چوشیں بے سریں مردم باز آں کہ گوشاں کپوت شاہین انت یا شاہین کپوت، یا درائیں تہر ءِ چیز دگہ وڑ انت و وہدے اے چوشیں گنوک بنت گڑا وسریں کار کناں۔ ما بایدیں وتارا چوشیں بے سریں پیرزال و اے دابیں دگہ مردماں چہ گستا بکنیں۔ گوں ہمے گپاں شاہین دیم پہ برزبال بوتاں و پدا ہچبر پیرزال ءِ نزیکا نہ شتاں۔ کسہ ءِ مول۔ اے کسہ ءَ پیرزال انچیں مرگ بزاں شاہینے گندی کہ آئی ءَ ہچبر نہ دیستہ، بلے چوش کہ آئی ءَ کپوت دیستہ، پمشکا آ گوشی کہ شاہین ہم کپوتے۔ و کپوت ءِ وڑ و پیما آئی ءَ را لیکی۔ اے لیکہ بنی آدم ءِ پگرا ہم سہرا بی کہ مدام ناآشنائیں چیزاں یا مردماں وتی تب ءِ حسابا چاریت و آہاں وتی تب ءِ وڑا بدل کنگ لوٹی۔ اے کسہ ءِ دروشمے نامداریں شاعر رومی ءِ مثنوی ءَ چہ دست کپی کہ آ چد و 700 سال ساری بیران بیتگ۔ پیرزال و شاہین۔ کسہ کار نتاشا ڈلمار۔ رجانک اقبال زہیر۔